يسمرخ كل دي زمان دجانان سترگی چهرا لورت دی د جهان سترگی یا بیران جوئی تور کڑ زڑ را پورنو یا داسی نشتا د ملک و انسان سترگی یا ټول خایس د یال پسترگو تمام شوی ربا حسن پیدا کوي د غشان سترگی یا خیست شوی دا جانان دا برکتنو یا د صدیق عمر علی عثمان سترگی یا د جانان اخلاق سیرت صورت رایات شی چمی اولگی کم وقت پا قرآن سترگی یو ایزا یوازنا یم دنیا پتا مینادا استا خوگنا ما گلا طول منا منادا استا خوگنا ما گلا طول منا منادا زا یوازنا یم دنیا پتا مینادا استا خوگنا ما گلا طول منا منادا استا خوگنا ما گلا طول منا منادا یا ولی با خوگانوی رب چی خواخ کلی دا یا ولی با خوگانوی رب چی خواخ کلی دا زلون دا امت دی دکنا خکلی دا بلا دی جانان کلم سمر رنگینا دا ستا خوگنا ما گلا طول منا منادا ستا خوگنا ما گلا طول منا منادا زا یوازنا یم دنیا پتا مینادا ستا خوگنا ما گلا طول منا منادا ستا خوگنا ما گلا طول منا منادا